بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. نايا. باب ما جاء وان في بابا درسي تنيتا كتاب التوحيد. درسي باب ما جاء وان في بابا جي. باب ما جاء وان في بابا في النشر فالفليق قيست وان في بابا جي. عن جابر الرئيس وديس جي أن رسول الله صلى الله عليه وسلم ارقم الربي صير نقافتمه عن النشر فالفلاني قرى قافتمه. فقال رسول النجي هي من عمل الشيطان فالفلاني يكون دلقا شيطاناتي. رواه أحمد بسند جيد. أحمد يتود حديث خنقباس سند جوليدا وأبو داود يزقباسه. وقال نجي سئل أحمد عنها. أحمد راقافة فالفلاني خو خنراه. فقال نجي دبي بن مسعود يكره هذا كله فالفلاني خطاتو أمراتني خطاتو خنهم داو خجبته يجي. وفي البخاري قيست وديفمه عن قتادة راوديفمه قلت لابن المسيب نجي رجل به طب قربات وخف الفلت قدمه أو يؤخذ عن امرأته. أيوة رجل به طب قربان فالفلت تجيرو أو يؤخذ عن امرأته. جارتي را خنقب مجي أو يحل عنه أو ينشر أو ينشر جتشو. أيحل عنه فالفلسا الراهيق نجراهي يخان مو فالفلسا الرانيه خماهي جي قافتمتي. فقال نجي لا باس به دور كان انجرو فالفلسا وان براتين الراهيقون جتشو. ها فالفلان الراهيقون نجراهي قافتم. قال نجي لا باس به دور كان انجرو جي إنما يريدون به الإصلاح خني اتفادا الإصلاح تولشو داجة خني اتفادا الرايقو. فأما ما ينفع فلم ينهى عنه. خني فالفلت فلم إنما يريدون به الإصلاح. فالفلا وابل ليس جوجو نمت هيراني نمان جامساني خنا خلور كمه. فأما ما ينفع فلم ينهى عنه أمو وان نما فيد وان بوا قبو دور كان رانغو رمني انتهى جي جچسا چدمه. وروى عن الحسين عن الحسن الراودي فما أنه قال نجي لا يحل السحر إلا ساحرا فالفلا نيخو إلا ساحرا نما فالفلا هدو ملي ساحر ملي نما فالفلا نيخو نما ونجروجي. قال ابن القيم يجي أن نشرته حل السحر عن المسحور سيري لاني خود نما سيرين تقول مرة وهي نوعان. سيرين كنتم أين تلما قبديجي. أحدهما تكفان سيدا حل بسحر مثله سيري لاني خود سيري كسيتين وهو الذي من عمل الشيطان سيري نيكون دلقا شيطاناتي جخل النبي ربي جي. وعليه يحمل قول الحسن خنرتي باتشي فمقوجة حسن ريفو لا يحل السحر إلا ساحرا قجيسن جتشو هايا. فيتقرب الناشر والمنتشر إلى الشيطان. آية كجماس قول الحسن أيه فيتقرب الناشر نمتشان فرفل رأي خمخون نيري فما. فيتقرب الناشر نمتشان فرفل يخون نيري فما والمنتشر خرائي خمس إلى الشيطان غير الشيطان ده فما جي بما يحب وان شيطان فدودان يو ديغا دوغي جينس ديغا دوغودان يو فنچان دوغي جينس فنچان دوغودان يو سغرا قامدي دبي جينس قامدي بودان جچو. فيبطل عمله أكثت دلغان سيري دا الرابل لفما. Anil mashuuri nama falfallitti godhame sanirraa hiiji. Kuni dalagaa shayxaanaati. Kuni jibbamaadha. Dhoorkaadhaas haraami jechuudha. والثاني لما أمو النشرة بالرقى. هي النشرة فالفلا هي خودا بالرقية. قرآن الرقية آت الرقى ينجر قرآن أنا قيسا خان قبط آية لفخايا مجر سيري هي خودا دورة. هاي والتعوذات قل أعوذ برب الناس فذكري لي أعوذ بكلمات الله التامة من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء. تبقى ذكري لنا كانت هاي والأدويات أما الدواء ممكن دواء والدعوات دواء لي غرا المباحات مباحة تحلال قدمتو تاتيجي فهذا جائز خني أمو بقى آدا أجي باي خنا بريدا خنو تقبل نص خنو تتوجه نص خنا أجي أيه أتكسيتي درسين الرأس مدابتي gabaabduu dhallee taatuu nuuf geessi. وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.